اللہ کی کلام اللہ کی تفسیر ہوں میں، جمال اللہ کی تنویر ہوں میں، کہیں تو قائلِ تکبیر ہوں میں، کہیں فرناخ میں تدبیر ہوں میں، فرشتے کیوں نہ کرتے مجھ کو سجدہ کہ اپنے یار کی تصویر ہوں میں، او جڑا دسدا نہیں اونوں مندا اے، او جڑا دسدا اے اونوں مندا نہیں، بھلیا بھلیا تے تکس تے نہ داوے کردا تے کوئی کیوں کھاوے بن جوڑیاں گڈے جڑدا نہیں، جڑ پوے تے سدا ٹردا نہیں، گڈے تے جاندا گڈے نو بننے کر لاوے، ہن بدلی نیت سٹگے دی وچوں کال دا حکم بگے دی اے ناڈنی اگے لگے دی، مطلب دیاں دیاں پیا لاوے جے بچے دبیاں کھائیاں تو اینو دبا خرا کسائیاں تو کور دیا تیریاں وائیاں تو تے مینو بننے میرا رب لاوے، جے او تیرا کچھ نہیں لگدا کی دے او تیرا کی لگدا، سچ دس دینی او تیرا کی لگدا، سچ دس دینی او تیرا کی لگدا، سچ دس دینی
ਸਜਦਾ ਏ ਰਿਆਈ ਲੱਤਾਂ ਗੋਡੇ ਧੋਤੇ ਬਾਹਰੋਂ ਅੰਦਰ ਰਹੀ ਪਲੀਤੀ ਦਾੜੀ ਮੁੱਛ ਬਣਾ ਕੇ ਜੋ ਹੋ ਗਿਆ ਕੋਟਮ ਕੋ ਸਭ ਤੇ ਕਰਮ ਕਮਾਉਂਦਾ ਜਗਾ ਰਾਜ ਸ਼ਾਹ ਲੱਗਦਾ।
बदन में तब तक है याद तेरी जब तक जुबान है मुंह में जारी है नाम तेरा या मोहम्मद आपके जलवों में उड़ाना ही है देखने पर भी जोड़ के कमली वाले मेरा सलाम आख दे आवा मैं भी मदीने बड़ा मिल चा इंतजा करदा तेरा गुलाम आख दे ओ मेनू कमली नू सोनिया ओ मेनू कमली नू रोजे वालिया हां मेनू कमली नू कैबा वालिया ओ मेनू कमली नू मदीने वालिया ओ मेनू कमली नू कमली च कज शाह कमली वालिया करम कमा दे तू खबरे जान केड़े निकल जावे एक बार मदीना विखा दे तू रुत लंग गई थी
حسرت ہے میرے دل میں دیدار محمد کی دیجیے نظر کرم people.